جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڪنهن جي ٿي هت ذات وڪامي، ڪنهن جي ٿي هت بات وڪامي، ڪنهن جي ٿي هت رات وڪامي، ڪنهن جي ٿي هت ڏات وڪامي. هيڏي وڪري جو نه وڪاڻو، پوء هيڏي وڪري جو نه وڪاڻو، تنهن کي مليو جيل ۽ ٿاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڪنهن جي ٿي ته رت وڪامي، ڪنهن جي ٿي ته ست وڪامي، ڪنهن جي ٿي ته پت وڪامي، ڪنهن جي ٿي ته مت وڪامي. هيڏي وڪري جو نه وڪاڻو، تنهن کي مليو جيل ۽ ٿاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هرڪو پنهنجي اگهه اگهاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. صبح ۽ سانجهي پيئندي ڪانجهي، منشي مور نه وڪيا مانجهي. ابراهيم منشي جي شاعري آهي ته هاڻي هي جيل جو منظر آهي، جڏهن ڪانجهي ڏني ويندي آهي جيل ۾ هڪ رٻ ٽائيپ شيء هوندي آهي جيل ۾ جيڪا ڏني ويندي آهي ته ان حوالي سان آهي ته صبح ۽ سانجهي پيئندي ڪانجهي، منشي مور نه وڪيا مانجهي، مصري ماکي کانڀ مٺا مون، اهڙا ڪي انسان ڏٺا مون، قول عزم تي قائم رهندي، گهوٽ قبولي هليا گهاڻو، جهڙو ماڻهو تهڙو ناڻو، هر ڪو پنهنجي وڪاڻو، جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتي داڻو. ڀلا وڪامي ويا اهي ڪيئن؟ جيڪي وڪامي ويا انهن لاء ته تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. آئون به اوڙو ماڻهو ۽ تون به اوڙو ماڻهو، هر موڙ تي ڏسي وٺ ناهيان اڃا وڪاڻو. مون کي به گهرجون آهن، پر عزم آ اباڻو. اڙي پيء ماء کي پٺي ڏئي، تون ٿيو وزير آهين، تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين. چيري جي لوڻ لائين ته به لڙڪو ڪونه لڙندا. چيري جي لوڻ لائين ته به لڙڪو ڪونه لڙندا. اڳ پوء اسان جهڙا آهن سوري تي يار چڙهندا. ايندا ڪي جوان اهڙا منهنجو نظم پيا پڙهندا. چوندا ته واقعي تون حافظ حق جو فقير آهين، تون بي ضمير آهين، تڏهن امير آهين، پئسي جو پٽ سڏائي ڪنو خمير آهين.